ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى ئىككىنچى لېكسىيەمىزنى سۆزلەيلى. ماۋزۇ مۇنداق. تىبەت مەمۇرىيەت مەركىزىنىڭ رەھبەرلىرى 60 يىلدىن بېرى تۇنجى قېتىم ئاقساراينى زىيارەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. تىبەت مەمۇرىيەت مەركىزى باشلىقى لوبساڭ ساڭگەي 11-ئاينىڭ 20-كۈنى چۈشتىن كېيىن ئاقساراينى زىيارەت قىلدى. بۇ زىيارەت 60 يىلدىن بېرى تۇنجى قېتىم تىبەت مەمۇرىيەت مەركىزى رەھبەرلىرىنىڭ ئاقساراينى زىيارەت قىلىشى بولۇپ ھېسابلىنىدۇ. لوبساڭ ساڭگەي مۇنداق دېدى: مېنىڭ بۇ قېتىمقى زىيارىتىم ئامېرىكىنىڭ بۇرۇنقىغا ئوخشاشلا تىبەتنى قوللايدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. بۇ زىيارەت بېيجىڭنى خاپا قىلىدۇ. تىبەت مەمۇرىيەت مەركىزى شەنبە كۈنى مۇنداق تەسۋىرلىدى: لوبساڭ ساڭگەينىڭ بۇ قېتىم ئاقساراينى زىيارەت قىلىشى تارىخىي خاراكتېرلىك ھەرىكەت، دېدى. لوبساڭ ساڭگەي ئاقسارايدا ئامېرىكا پىرېزىدېنتىنىڭ ئىشخانىسى ۋە مۇئاۋىن پىرېزىدېنتنىڭ ئىشخانىسىدىكى ۋەكىللەر بىلەن كۆرۈشتى. جۇڭگوغا چېتىشلىق بولغانلىقتىن، يەنىلا مۇھىمى ئاسىيا ئىشلىرىغا مەسئۇل ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشتى، سۆھبەتلەشتى. لوبساڭ ساڭگەي ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: جۈمە كۈنى ئاقسارايدا ئەمەلدارلار بىلەن ئۇچراشقاندا، تىبەت مەسىلىسىنى سۆزلەشتۇق. تىبەتنىڭ ۋەزىيىتى ئىنتايىن ئېغىر. ئوتتۇرا يول بويلاپ ھەقىقىي ئاپتونومىيەگە ئىزدىنىمىز. ئوتتۇرا يولنى بويلاپ ھەقىقىي ئاپتونومىيەگە ئىزدىنىمىز. ئۇچرىشىشتا ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق دېدى: بۇ دەل ئاۋام پالاتاسى ماقۇللىغان 2019-يىل تىبەت سىياسىتى ۋە ئۇنى قوللاش قانۇن لايىھەسىنىڭ مەزمۇنى بىلەن ئوخشاش. قانۇن لايىھەدە ئوتتۇرا يول ۋە ئىسمى جىسمىغا لايىق تىبەت ئاپتونومىيەسى تەلەپلىرى تەپسىلىي چۈشەندۈرۈلگەن. لوبساڭ ساڭگەي مۇنداق دېدى: بىز بۇرۇندىنلا جۇڭگو بىلەن دىيالوگلىشىشنى چاقىرىق قىلىپ كەلدۇق. بۇ قېتىم ئاۋام پالاتاسى ماقۇللىغان قانۇن لايىھەسىدە ئوتتۇرا يول ۋە ئىسمى جىسمىغا لايىق ھەقىقىي ئاپتونومىيە تەلەپلىرى تىلغا ئېلىندى. لوبساڭ ساڭگەي يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا دىپلوماتىيە ئورگانلىرى تۇنجى بولۇپ تىبەت قوراللىق ھەربىي كۈچلىرىدىن ئىگىلەپ ئېلىنغان پاكىتنى ئېتىراپ قىلىشتى. لوبساڭ ساڭگەي يەنە مۇنداق كۆرسەتتى، دىققەتتە. ئامېرىكا دىپلوماتىيە ئورگانلىرى، بەش، تۇنجى بولۇپ، تىبەت قوراللىق ھەربىي كۈچ بىلەن ئىگىلەپ ئېلىنغان ياكى بېسىپ ئېلىنغان پاكىتنى ئېتىراپ قىلىشتى. ئامېرىكا دىپلوماتىيە ئورگانلىرى تۇنجى بولۇپ، تىبەت قوراللىق ھەربىي كۈچ بىلەن ئىگىلەپ ئېلىنغان ياكى بېسىپ ئېلىنغان پاكىتنى ئېتىراپ قىلىشتى. بۈگۈن ئاقساراي مۇشۇنداق ئارقا كۆرۈنۈش ئاستىدا مېنى ئاقساراينى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. دېمەك، تىبەت بېسىپ ئېلىنغان زېمىن، قوراللىق تاجاۋۇز قىلىش ئارقىلىق بېسىپ ئېلىنغان زېمىن. ئامېرىكا دىپلوماتىيە ئورگانلىرى بۇنى ئېتىراپ قىلدى. مۇشۇنداق ئارقا كۆرۈنۈش ئاستىدا مېنى، يەنى لوبساڭ ساڭگەينى ئاقساراينى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. ئامېرىكا تەرەپ بولسا بۇرۇنقىدەكلا تىبەتنى قوللايدۇ، دەپ كۆرسەتتى لوبساڭ ساڭگەي. لوبساڭ ساڭگەي ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: بۇ قېتىم ئاقساراينى زىيارەت قىلىش تىبەت خەلقىگە شۇنداق سىگنال تارقاتتىكى، يەنى دالاي لامانىڭ رەھبەرلىكىدە تىبەت مەمۇرىيەت مەركىزى تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشقا ئىزچىل كۈچ چىقىرىپ كەلدى. بۇ قېتىم بىز ئاقساراينىڭ ئېتىراپ قىلىشىغا ئېرىشتۇق. ئامېرىكا پىرېزىدېنتى ئالماشقاندىمۇ، ئامېرىكا تەرەپنىڭ تىبەت مەسىلىسى قوللىشى ئۆزگەرمەيدۇ. ئاقساراي ئالاقىدار تەرەپلەر ئىپادىسىنى بىلدۈرمىدى بۇ قېتىمقى ئاقساراينى زىيارەت قىلىشقا. 10-ئاينىڭ 15-كۈنى لوبساڭ سەڭگەي ئامېرىكا قوشما شتاتلىرىغا كېلىپ، دۆلەت مەجلىسى، دۆلەت مەھكىمىسىنى زىيارەت قىلغان ئىدى ۋە دۆلەت مەھكىمىسىدە تىبەت ئىشلىرىنى ماسلاشتۇرۇش ۋالىيسى بىلەن كۆرۈشكەن ئىدى.